السلام عليكم. نكمل دست بيكن وانا يا جديد لاسنجا اويتا درس باري ما بر لاسنجا ما بر لاسنجا وما راهينان جيب ما نمونا بر وراهينان نكا بابتكي امي جديد بن لاسنجين اويتا چتشتا لاسنجين اويتا یا ایکه لاسنگ آویته هکه ناف هر دو لاسنگه و تدهبت ام بجنه اوه ایکو دبرینه وقوی نمونه و ام بجنه ایکو دبرینه وقتی تو بنوینی لسرته و رجماران هکه وابد ده هر دو وینه دیگه هنه که دو برخواب ده هاو باش عبیره بجن هاو باش هر دو وینه دبتا قادعين دقانا كدو نيبتا تشبت يا دوي يان ايجرتن يان هكا هر دولا سنگه وك نمونه يا بينجي برا خواب ده هر دولا سنگه يان تده هبت ناف هر دولا سنگه وقت تو بنويني لسر تواري جماران ده هر وينا بو لايكي ده چت هر وينا ده بو لايكي ده چت يعني نهو باش الويري أبينا بيجن إجرتان وبيرا إكدبرين وبريان شيء تشتا هردو كمالا هاو باش دي بي أنا با هاو باشا هردو ديجانا كدو يان إجرتان هاو باش نين جبيلي هاو باش أف جمارات مينت جبيلي هاو باش برا خبدا دي وينا دي بو في لايتشت وفي لايتشت تبيني لا سنجا هكا يكسان قال يا سنجا دهبت أكبره بچكترين يا نكسان وزنترين يا نكسان أم بجنا قرتيا أو خالاتشيا قرتيا ولا سنجا كبي يكسان بد أم بجنا ذاكريا تبيني الدوي هكا هما اك سالب بد درس بري ما قلت هكا هما اك سالب بد دي لا سنجا وهما هر دو لاي قورين برا خاده بري سالب 2x سالب ده بتا موجب 2x تتخاره و بچكترين ده بتا مازنترين غير موجب ده بتا سالب وهكا هما x موجب درسته دونا قهريني بس سالب تمام هكا سالب ده هر دولاي ده قهريني نمونه دو يجيك برا خاده بير سالب x مازنترين نكسان سالب 4 أبا برا خاده سالب هكا به سالب موجب درسته تو نگورینه بس سالب ده گورینی سالبه لازم تو همی گورینی سالب ده بتا موجب اکس تتا خاره مازنترین ده بتا بچکترین یکسان و سالب ویره ده بتا موجب نمونه نکمه دست بکن بابا تیمه شی کار بکن برا خواب ده نفر دولستان که چید بومهات آویتا و ده بشتتا 2x برای 2x کومی 1 مازنترین نکسان 3 و 3x جیب چند 4 بچکترین نکسان 17 هکا وابد دوینا ما ده صابت هر دو دگانا اکدو الویر هر دو یکسان تدهیا یعنی گرتیا کومالا شکار لسرتا ورجی موران بنوینا شکار 2x کومی 1 مازنترین نکسان 3 و 3x جیب چند 4 بچکترین یعنی نکسان 17 الویره مدوید اکسپتنی ویره ما چه های موجب اک وید ام بنا لای دی وکی ما گوچی جماره بد تو بی لای که دی جیوی بدل بکی دهموی بدل بد موجب بتا سالب بتا موجب ویره موجبه تو بی ویره خیده بتا سالب اک 2x مازنترین نکسان 3 جیب چین اک و 3x جيب چند 4 بچكترين نكسان 17 الفيرجي سالب معي
تو به ورخی دبتا موجب 4 ویره موجب بی سالب و ویره سالب بی موجب 3x بچکترین اکسان 17 موجب 4 ویره 17 هموی ام بدنا کچکون نفسی و این خاره چی جماره بد تو بیلای که دی ده هموی بده بد چی جماره تو بین خاره هموی بدنا بد 2x مازنترین اکسان دبتا 2 و 3x بچکترین اکسان دبتا 21 دبتا 21 الفيري نكاش موجب وصالب ما خلص كر نكابر اكسبتني ما ام تشوا اجدو خلص كن بيراتي دوكي مقوتوا اكا ناف جمار اكس ليك داون بن امي دا بشكن تمام الفيري دي دا بشكي دا بشي دو يادي ناف جمار اکس لیک دانه او جی دابش کی کل کی یا اکس چنده 3 دیویژی لیره 2 سر 2 اکس هازنترین اکسان 2 سر 2 و 3 سر 3 اکس بچکترین اکسان 22 سر 3 برام خواب دمه دابش کرد نوکل بیره 2 او دبتا 1 او جی دبتا 1 او دبتا 1 صادب که او دبتا 7 x مازنترین یکسان 1 و x بچکترین یکسان 7 کمال شکار او دو مدرکت برخواد دیگه کمال شکاری او دو مدرکت الویره ام بنوینن سر تواری جمهوران بره امه نوینن امه لسانگه هر دو کنه پیگ و چکوما وای های و اگه یوم بد ام ناکنه پیگ و برخواد دیگه اکس نیویده او اکس نیویده تو کی جمهوره حف دی نیویره یان اک برخی چه به هکا وابد برخواد دیگه هکا رخی چه به هکا وابد ده جمهوره بچکتر دینی برخی تمام و رخ راست جمهوره مازنترین ویره جمهوره بچکترین و ویره جمهوره مازنترین کیشکه بچکترین همه جمهوره او ایکه او هفت کیشکه بچکترین ایک هادی ایک دینی ویره و هفت دینی ویره نوکا لا سنگه نوکا تو ویره خی بخوینه ایکس مازنترین یعنی اکسان ایک یعنی ویره او رخی چه به توسخان نوکا رخی راسته دی بیش ایکس مازنترین یعنی اکسان ایک والفيري اكس بتشكتلين اكسان اك دي بيش اكس بتشكتلين اكسان حفت تمام نوكا هر دولا سنجما كان كدو دي بتادو مايكي اكس سان اك بتشكتلين اكسان حفت وكيم قلتوا وقت تو شكار بكي دو ماهي كي برخوما دو جمارة هايمانا ما بد ام بيك باكن لكس دا سنجا اكس بكي بدا والفيري جمارة بچكتر دين خاره وفيري جمارة مازنترين دين خاره وبرا خاب دابتو بخويني اكس مازنترين يكسان اك اكس مازنترين اكسان اك دي برخي راس دو صادني بسيني والفيري بچكترين او دبتا بچكترين يعني اكسان حق نوكا امي بنوين نسار تواري جماران اف تواري جماران صالب او موجب که جمهوره ما های ایک او ایک و هفت برای خواب دویره ایکس مازنترین یا نکسان ایک ایکس مازنترین یا نکسان ایک توی زیر بکر که جمهوره مازنترش ایک دو سه چار بنویسین ویره دو سه چار شش یعنی دو بو ویره خیچد یادی ایکس بچکترین اکسان هفت کیش بو را خیده چد
برای خود اگه بچکتر نه اگه بچکتر بد لاسنگه دو برخی سالب شد اگه مازنتری بد برخی موجب شد اوه هفت هزر بکه کی جماره ویر هزر بکه کی جماره بچکتره شش پنج حتی دو ماهی که شش پنج چار سه دو حدو معنی دو برخی شد اوه اف لاسنگه و لاسنگه اکس مازنترین اکسان اک و اكس بچکترین اکسان هفت ما نواند لسر تاوری جماران برای خود وکیم گوتوا هکا وابد ایک دو برینه دی هر دو وینا دیگانه اکدو نمونه پنجه شیکار بکه 5x کومی ایک مازنترین 21 یان 3x کومی دو بچکترین یعنی اکسان سالب ایک نمونه بره مبر نمونه چاره و بی و ما چه شیکار کرد من نوان نسر تاور جماران ما گوته که و ایک دو برینه ده هر دو گانه که دو وقت دوینا بکی هکا یام بد ده هر کشوان خدا بیره هکا یام بد ده وینا ده بورخه که ده سالب چد و بورخه که موجب ده چید ویره می شیکار کن شیکار 5x کومی ایک مازنترین 21 یان 3x کومی دو بچکترین اکسان سالب ایک الویره موجب ایک مهی بتش موجب ایک جي خلاص كان ابن فيرا خيدة بتا سالب ایک ویره موجب دو دينا فيرا خي اوج دي بتا سالب موجب بتا سالب ویره سالب ایک و ویره سالب دو 5x مازنترین 21 سالب ایک یان 3x بچکترین یعنی اکسان سالب ایک سالب دو سالب ایک سالب دو 5x مازنترین ده 21 جیب چین ایک ده بتا 20 یان 3x بچکترین یعنی اکسان سالب سالب هما وک ایکن امی کمکن و هما سالب این خارده بتا سالب سه الفيري من اكس بتند فيت ام تشاش كل كي اكس خلاص كان برا خبدا نف اكس نف اكس و جمارا بنج ليك دانا امي دابا شكن بنج اكس 20 دابا شكن كل كي اكس چنده دابا شي بنج يان 3x بچکترین اندکسان سالب 3 امی دابش کن 3 الویره 5 سر 5x 20 سر 5 یان 3 سر 3x بچکترین اندکسان سالب 3 سر 3 او دی چید x مازنترین 4 یان اوج ده چه ده بجی اکس بچکترین یعنی اکسان سالب ایک او ده بتا ایک او ده بتا سالب ایک کمالا دا سنگه ایمو مدرکت اکس مازنترین 4 یان اکس بچکترین یعنی اکسان سالب ایک نو کلویره بنوینه دا سر تاوری جماران یان سالب ویره موجب برای خمده چی جماره مهی موجب 4 مهی ویره 0 1 2 3 4 سالب 1 ویره سالب 1 اولو گم برای خمده کشکه گرتیه و کشکه وکریه به یکسانه اوه یا گرتیه عفو وکریه به یکسانه اوه وکریه ویری یکسانه گرتیه
برا خفده بره بکریه و بره گرتیه وکی ما گوتاوه هکا لاسنگه یکسان گل هبت ام بیجن هکا یکسان گل هبت ام بیجن گرتیه و هکا بی یکسان بید ام بیجن بکریه نوکه برا خفدنه او آدم یانه او دی بورخه سال بچت لایکه و جمعه 4 دی بورخه موجب دی چید یعنی هر دو لایکه بتنه دی چید نه هر دو گهنه که دو وکی وکی مگو کم شکار بکن ده هر دو بینا گهنه اکدو برا خود بره هر دو بینا دی گهنه اکدو هکا یوم بتنه دو سات چید دی بورخه موجب دی چید والبره دی بورخه سالب دی چید یا تو هزر بکه البره کی جمعه مزنترین اشچار کی جمعه مزنترین اشچار 5 6 برا خواب ده بورخه موجب چون یان کی جمعه بچکترین سالب 1 بچکترین سالب 1 سالب 2 سالب 3 حتی دو ماهیکه سالب 2 سالب 3 برا خواب ده جیبو بورخه سالب دی چید نمونه که دیه مبن هاو بده شکار بکه سالب 2x گومی 5 مازنترین یعنی یکسان 3 و x جبچن 5 مازنترین سالب 12 مادم ویره آویتا و مهی لاسنگه آویتا و مهی ده او وقت بینوینه ساعت وری جماران ده هر دو بینا دیگه هنه اکدو هکا یام بد ده هر لاسنگه بورخه که ده سالب چه که ده بورخه موجب ده چید شکار سالب 2x کومی 5 مازنترین یعنی یکسان 3 و x جبچن 5 مازنترین سالب 12 الفيريجي موجب 5 بيت ام خلاص بكن وهذا بتا سالب 5 ويري سالب 5 تبيني فيرا خيدة بتا موجب 5 سالب 2x مازنترين نكسان 3 جبچن 5 و x مازنترين سالب 12 كومي 5 سالب 12 كومي 5 سالب 2x مازنترين يعني نقصان برا خده بره اوه هموی چیه موجبه اوه سالب کیش جمعه مازنترینه 5 يعني هموی سالبه پاشی دی جیبی دی بیجی 5 بچن 3 2 و x مازنترين سالب 12 و 5 برا خده بره هما نوک ایکن امی جیبن و هما جمعه مازنترين امين خاري سالب بتا حفت سالب حفت سالب حفت انچه بینن بره هما اكس موجبه هما اكس سالبه الفيره دي جهوريني ما موجبت بيت ما سالب نبت هكا سالب بت دي همي بدل كن لسان جاي بدل كن وهما جين بدل كن سالب بتا موجب ولسان جاي بچكترين دي بتا مازنترين يان مازنترين دي بتا بچكترين الفيره هما اكس سالب هما اكس سالبه وكان دي چكن امي هم هون بدل كن برا خده بره سالب 2 اكس مازنترين اكسان سالب 2 و اكس مازنترين سالب حق بره هما موجبه ام هما بدناكن هكا السالب امي سالب بت امي قورين سالب دي بتا موجب 2 اكس ومازنترين دي بتا بچكترين يعني اكسان سالب 2 و اكس مازنترين سالب حفت ما تشي بدل كر بيري ما هما ما بدل كر برا خالده بيري سالب بي موجب ومازنترين بي بچكترين
ويري سالب دبيري بتا موجب. تمام. دوباره كم ذا هكا هما يا اكس سالب بت امي قورينن دي ويري سالب دي بتا موجب مازنترين دي بتا لا سنگه دي بدل دي بتا بچكترين ويري سالب دو دي بتا موجب دو. الويري شيكار كريا اكس مازنترين سالب حب زويري ناف جمارة اكس لقدان افد ام كل كي اكسي جي خلاص كم ام بيجن امي دابش كم دو سر دو اكس مازنترين بچكترين يعني يكسان دو سر دو و اكس سالب حفت و اكس سالب حفت ابوان او دچيت اكس بچكترين يعني يكسان اك و اكس مازنترين سالب حفت. از خطا که سروا بنویسین تام بزنن ابا و نجمارا نها یا انگلیزی. تمام تام بزن ابا و نوكا بنوين لسر توار جماران برامي بنوينن ابد هردو لاسنگه پیگ و چیکن برا خاده بره ابا اکس وكيم قلتوا برخي چاپي جمارا بچكتره و رخي راست جمارة مازنترينه كيش كازن جمارة بچكتره سالب حفت عادني بري سالب حفت بچكتره كي جمارة مازنتره ايك نوكاتو بير بخوين اكس مازنترين سالب حفت بيجي اكس مازنترين سالب حفت وبيري بچكترين يعني اكسان ايك بچكترين يعني اكسان ايك تبتا اكس مازنترين سالب حفت بچكترين يعني يكسان اك وكي وقوتها ام چاوا دولا سنگه بكنا بيگوا هكا اويتا و بهابت برخي چپي جمارة بچكترين ديني ورخي راستي جمارة مازنترين ديني برا خواب ده كيش که بچكترين صالب حتى ديني بيري وكيش که مازنترا ايكا ديني بيرخي دركت بوما اكس مازنترين صالب حب بچكترين يكسان اك نوكا بنوين ده سرطة وري جماران دیاره آویتا داسنگه آویتا و ده هر دو وینا دیگهنا اکدو ویره سالب و ویره موجبه نیویده صفر سالب موجب نیویده صفر نوکا موجب ایک ابا موجب ایک سالب حف ایک دو سه چهار پنج شش هفت ابا هفت سالب هفت برا خواب ده کشی گرتیه و کشکه وکریه ابا وکریه و ابا گرتیه نوکا ده کش اخیده چد دیاره ده هر دو پیک بده چند بس ام هزر بکن که درسته یا نه السالب حب بره آل بره دساكي آل بره آب السالب حب برا خود بره اكس مازنترين سالب حب كيش كا توزر كا كيش جمرة مازنتر السالب حب سالب هشتا سالب نا حتى دو ماهيكي يعني درس دركات دبو مازنتر السالب حب دي هزر بكي بچه بینیم لسر تواری جماران مگو رخه چپه سال و رخه راست موجبه اکس بچکترین یعنی اکسان اک کیش که بچکترین جماره اک برای خط هزر بکه کیش که صفر سالب اک حتی دو ماهی که یعنی دو بوی رخه ده چید نوکا دهن جماره سالب حفت کی جماره مازنترین سالب حفت کیش که سالب شش سالب پنجه بره سالب شش سالب پنج سالب چهار سالب دو سالب ایک موجه حتی دو ماهی که یعنی دو بورخه موجب دی چید هن چید بینن هر دو گهنه ایک دو وکیم گوتوا هکا لسنگه آویتا و تدابت او بینا لازم هر دو گهنه ایک دو
کتا شکار کرد و تنوان دسر تور جمارا نگهنه که دو بو ویرخی چو او دی بر صفات خلطه تمام شکارتا خلطه لازم تو برو خب لکات شکار کی و تو خلطی که تیش بر کابو چی اینه تنه درسته هکتا دید هر دو پیگ و هاد برو خب دوینه یعنی شکارتا درسته ویره چاو بی شکار ما درسته هما اکسال ویره سال بی ما گوهران ما کرم موجب هم نکات تو وی شکار بکه تو همای بدن نکه ده پر صفتا خلط بد تمام ویجا هشیار بن هکا ودید هما ایک سال بد لازم تو بگونی بکه موجب لازم لسنگه موجب پاشه من نوینن لسر تواری جماران نوینن لسر تواری جماران نمونه که دیمه هی هول بده شکار بکه 2x بچکترین نلکسان 5 ایان 7x کومی 1 مازنترین 36 شکار بکه کمالا شکار لسر تواری جماران بنوینه تمام درس بره مبر نمونك بره مبر و آویتا بره خطا كده تم بظن أبا و نجمارنها نوكا هول بدل بره أمي بن إيان شكار 2x بچترین یکسان 5 یان 7x کومی 1 مازنترین 36 الفيري أمي كل كي إكسيجي خلاص كان أمي تشكن دابش كان دو كل إكدانا أمي دابش كان دو يان موجب إيك تبين فيرا خيدة بتا صالب إيك حف إكس وزنترين سو شاش جبتشن إيك دو سر دو إكس چترين إكسان بنج سر دو يان حفت إكس حف إكس وزنترين دبتا فيري سهو شاش إجبتشن إكس سهو بنج إكس بچكين يكسان دبت بنج سردو يان برا خلده فيري بتأم دابشكن دابشه حفت كن فيري حفت سر حفت إكس وزنترين سهو بنج سرح إكس بچكرين يعني يكسان بنج سر دو يان إكس وزنترين بنج نبيري چه بينن هر دو هما يو إكس موجبة درستا أمشن نبينن لسر توري جمران والفيري كارت معايا بتا تشكرتي خلاص بكي جمرة بتندفت بنج دابشه دو فرخده بنج دابشه دو بنج چند دو تدهيا دوا وره لگدان دو لگدان دو 4 جيبا دي ايكي مينه ايك چند دو تدهيا تدانينا بوينت فارزه دينه و صفر زيدك ده چند دو تدهيا بنج لگدان دو ده او ده بتا صفر كركت بوما اكس وزن بچكترين يعني يكسان 2.5 يان اكس وزنترين شبنج لو كام نبينين ده سرطة وري جمران ديارة مادم فسنجا اويتا يان مهي ده بو ویرا خیچت و ویرا خیچت کی جماره مهی جماره 5 ویر صفره ولما بيري بجن صفر كيش بتشكتلا أبا جمارة 1 أبا 2 أبا 3 4 5 بيري 5 أبا 2 برا خلده أم چوا 2.5
أمكنه لسر تواري جمران كجمرة دو أبايا برای بره پشت فازی ما چی هیا؟ پنجه دی چپ رو چی؟ 5 جاران دیویدی بجی 1 2 3 4 5 دی که تانی بیده حال بره 2.5 بره راسنگه 1 سانت دهی یعنی گرتیه یا دی اکس مازنترین اش 5 وکریه بره سالب بره موجب برای خود بره یکسانه یعنی گرتیه و به یکسانه وکریه تو هزر بکه کی جماره بچکتر دو کشکه هزر بکه ایکه 0 حتی 2 ماهیکه یعنی دو کش رخی چید بو رخی سالب دی چید تمام دی بو رخی سالب دی چید یا دی اکس مازنترین اش 5 هزر بکه کی جماره مسترش 5 6 7 حتی 2 ماهیکه او دی بو رخی موجب دی چید هنچید بینن وکی مگوتوا هكا يوم بد وقت بيني لسر تواري جماران ده هر بينا دو بو رخكي دي چيت تمام يا وابد وقبيري ده هر دو بينا دي جهنا اكدو تمام مابر لسنگه آویتا موجود چتشتا او لسنگه آویتا و یان و اکدو برینا یان اگرتنا برای خود بری هکا وابد ده هر دوی نگه نکدو هکا تا شکار کد و ده برای خود نگه نکدو بو ویرخی چو یعنی شکارتا خلطا و لازم هر دو اینا گه نکدو و الویری جیک العفویان الوی برخه کدی چد برخه سالب برخه موجب وشيار بن هكا صالب بتهما لازم تو همي كوريني هما دي بدلكي و لاسنگا دي بدلكي صالب تا موجب ولاسنگا هكا مازنترين بتا بچكرين بتا مازنترين نمونا جيما بالمشي كاركر وما نوادا ساتا ورجماران هكا وابد دير وينه صابت نمونا يبنجي يان برا خبدا ما نوادا ساتا ورجماران هكا يان بد دیوینه و صابت و بورقی دی چید هاول بده جیمه بر و برای خود هاول بده چل ویره مهبی لازنگه سالب بید لازم توش سالب خلاص کی سالب خلاص کی چنا بتو اکسه نوین دسته واری جماران سالب الا موجبت دی چا دی بدر کی دو ماهی درکت بوما برای خود دهش نیکا پرسما درست درکت هاول بده ایدی یان او جیک مادم یانه ده وینه ده حساب